وڏي عمر جو هي، ٿڪل هي، ڪمزور هي، ضعيف هي، هو ڪنهن جڳهه تي ويٺو هي، اٿڻ ويهڻ جو لاچار هو. سرڪار غوث اعظم بادشاهه پير رحمة الله عليه فرمان نڪتا، هٿ مٿي ڪئي، سائين سهڻي هٿ جهلي مٿي اٿيارئين ته پاهون نوجوان ٿي ويو. جڏهن ان جو هٿ سرڪار غوث اعظم جي هٿ ۾ آيو، جوان ٿي ويو. سرڪار غوث اعظم پڇين ٿا، ڪير؟ جن، ڀوت، پليت ڪير آهين تون؟ چيائين، آئون تنهنجي ناني جو دين آهيان. منهنجا دوستو! سرڪار غوث اعظم جنهن پنهنجي ناني جي دين کي هٿ جهلي اٿيارو اڄ به مضبوط آهي الحمدلله. پنهنجي هن ايريي جي اندر پاڻ ۾ ٿوري ڪميون اچڻ لڳيون، پنهنجي عقيدت محبت ۾ ٿورو سو فرق اچڻ لڳو، سرڪار غوث اعظم بادشاهه پير رحمة الله عليه پنهنجي لال کي موڪلي اور جماعت کي هڪ ڏوري ڪيو. اها پير تاج جي جماعت نه آهي، جماعت آهي ته سهڻي دستگير جي جماعت آهي. سائين بادشاهه جي بارگاهه ۾ آئون حاضر ٿيو اور مون هٿ جوڙي عرض ڪيا، منهنجو سائين بادشاهه! اسان جي علائقي جي اندر جيڪي به پير هو پنهنجون خانقاهون سين تعلق رکيندا. هر پير جو تعلق پنهنجي درگاهه سين تعلق هي. ڪير سهروردي چارائي رهيا آهن ته انهي جو بزرگي سين تعلق. چشتي اجمير شريف وارا هو پنهنجي کي چشتي لڳائي رهيا آهن. ڪڇوچا شريف وارا اشرفي لڳائي رهيا آهن. بادشاهه منهنجو حاجي بارگاهه ۾ عرض هي ڪي اسان کي نوري لڳائڻ جي اجازت ڏيو. ڪي اسان جو تعلق هي ته حضرت پير سيد نور محمد شاهه جيلاني عليه رحمه جي سين تعلق هي. خانقاه عاليه قادريه پنهنجي درگاهه 800 سال پراڻي هي. اڄوڪي ڪالهوڪي ڪونهي. سرڪار غوث اعظم جي بارگاهه کان پنهنجا مرشد برحق جڏهن اتان روانا ٿيا، سرڪار غوث اعظم جي بارگاهه کان ٻه خليفا ڀيرا مليل آهن. اڄ به جيڪي جيلاني جماعت جا جيڪو به ماڻهو اتي وڃي ته الحمدلله انهي ٻي خليفي جي مزار جيڪا آهي اها درگاهه جي ٻاهرلي پاسي. سرڪار غوث اعظم پنڊ جي بارگاهه کان جڏهن پنهنجي سلسلي وارن بزرگن کي موڪليا، ٻه خليفا جي ڀيڙا موڪليا، ان جڳهه تي اڄ به انهي جي به مزار موجود آهي، سائين بادشاهه مون پنهنجي اکين سان ڏسو. اور ٻيو عرض منهنجو ڪي مون جڏهن هي سائين جي بارگاهه ۾ عرضي ڏني، تڏهن سائين بادشاهه فرمايو، اسين هن ڌڻ ڌڻي هو اي اسين ڌڻار. ڌڻي عبدالقادر جيلاني اي، اسين ان جي مال جا ڌڻي هون.